ئەسسالامۇئەلەيكۇم، مەن دانىيال. ھەممىڭلارنىڭ جۇمھۇرىيەت كۈنۈڭلارغا مۇبارەك بولسۇن. مەن ھازىر بىرىنچى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتنى قۇرغان سابىت داموللام توغرۇلۇق تارىخىنى چۈشەندۈرۈپ بېرەي. سابىت داموللام 1883 ئازاق دېگەن يەردە تۇغۇلدى. ئازاقتا دىنىي تەربىيە باشلانغۇچ مەكتەپتە ئەلەم ئاخۇنۇم دېگەن كىشىدىن دەرس ئالدى. بىزە چوڭراق بولغان ۋاقىتتا قەشقەر مەدرەسە دېگەن يەردە ئوقۇدى. 1910-يىلى سابىت داموللام ئىلىم تەھسىل ئېلىش ئۈچۈن بۇخاراغا كەتكەن. 4 يىلدىن كېيىن، 1914-يىلى ۋەتەنگە قايتىپ كېلىپ، ئابدۇقادىر داموللامدىن بىزە دەرس ئالغان. ئابدۇقادىر داموللام 1924تا سۇيىقەستكە ئۇچرىغان. سابىت داموللام ھەجگە بېرىش باھانىسى بىلەن ئىلىغا چىققان. سابىت داموللام دىننىڭ ئىلىملىرىنى كامالەتكە يەتكەندىن كېيىن، تۈركىيە، فارس ھەم ئەرەب ئەدەبىياتلىرىنى ۋايىغا يەتكۈزۈپ ئۆگەندى. 1927-يىلدىن 1930غىچە غۇلجىدىكى دەڭ جامىسىدا قۇرئان كەرىمنى ئاغزاكى تەرجىمە قىلىپ بەرگەن. 1931-يىلى ھەجگە كېلىپ بولغاندىن كېيىن، تۈركىيەدىكى دىنىي ئالىملار بىلەن كۆرۈشۈپ، تۈركىيەنى چۆگىلىگەن. شۇنىڭ بىلەن قاھىرەدە دىنىي ئالىملارنىڭ يىغىن بولۇشىنى ئاڭلاپ قېلىپ، قاھىرەدىكى يىغىنغا قاتناشقان. بىرىنچى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى. 1933-يىلى 2-ئاينىڭ 24-كۈنىدە خوتەننىڭ ئىچىدىكى قاراقاش دېگەن يەردە قوزغىلىنىش پارتلاندى. 1933-يىلىنىڭ ئاپرېلىدا پۈتۈن خوتەن قوزغىلاڭچىلارنىڭ قولىغا ئۆتكەن. 1933-يىلىنىڭ 4-ئاينىڭ 5-كۈنى خوتەن ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان. ئۇ چاغدىمۇ يەركەن قوزغىلاڭچىلار بىلەن خوتەن قوزغىلاڭچىلارنىڭ ئارىسىدا بىر زىددىيەت پەيدا بولۇپ قالغانتى. ئۇ زىددىيەتنى سابىت داموللام ياراشتۇرۇپ قويغان. 1933-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىن، ستالىن ھۆكۈمىتى بىلەن شەڭ شىسەينىڭ ھۆكۈمىتى قاتتىق ساراسىمىغا سالىنغان. خوجانىياز ھاجى ستالىن ھۆكۈمىتىنىڭ تەلىپىگە بىنائەن سابىت داموللامنى تۇتۇپ، شېڭ شىسەيگە بېرىشقا ۋەدە بەرگەن. 1934-يىلى خوجانىياز ھاجى سابىت داموللامنى تۇتۇپ، شېڭ شىسەينىڭ ئاقسۇدىكى قىسىملىرىغا تاپشۇرۇپ بەرگەن. بىزە كېيىن داموللام ئۈرۈمچىدىكى تۈرمىسىگە ئاپارغان بولىدۇ. 1940-يىلى ئۈرۈمچىدىكى ئىككىنچى تۈرمىسىدا ليۇ بىندى دېگەن بىر تۇڭگان بىلەن تونۇشۇپ قالىدۇ سابىت داموللام. ليۇ بىندى سابىت داموللامنىڭ ئەرەبچىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلالايدىغىنىنى ئاڭلاپ، قۇرئان كەرىم، قەغەز، قەلەم بېرىپ قويىدۇ. شۇنىڭ بىلەن قۇرئان كەرىمنى تەرجىمە قىلىش ۋەزىپىسىنى بېرىپ قويىدۇ. سابىت داموللام قۇرئان كەرىمنى 10 ئاينىڭ ئىچىدە پۈتۈنلەي تەرجىمە قىلىپ بولىدۇ. تۈرمىنىڭ ئىچىدىكى ۋاقتىدىمۇ باشقا ئىسلامىي تېكىستلەرنىمۇ تەرجىمە قىلىدۇ. سابىت داموللام تەرجىمە قىلىپ بولغاندىن كېيىن، تۈرمىنىڭ ئىچىدىكى ياشاش ئەھۋالىنىمۇ بىزگە ياخشىلاپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن 1941-يىلدا 58 ياش ۋاقتىدا سابىت داموللام شېھىت بولىدۇ. سابىت داموللامنىڭ قىلغان نەرسىلىرىنىڭ قانداق تەسىرى، قانداق پايدىلىرى بار؟ سابىت داموللامنىڭ قۇرغان بىرىنچى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دۇنيادىكى بىرىنچى ئىسلام جۇمھۇرىيىتى. ئۇنىڭدىن بۇرۇن ئىسلامىي جۇمھۇرىيەت دۆلەتلەر يوقتى. ھەممىسى پادىشاھلىقلامتى. باشقا شۇنداق دېموكراتىيىلەر يوقتى. ئىسلامىي دېموكراتىيىلەر. سابىت داموللامنىڭ قۇرغان دۆلىتىمۇ بىزغا بىر ئۈلگە بولۇپ بەردى. بىر مودېرن دۆلەت قۇرالايدىغىنىمىزنى كۆرسىتىپ بەردى. بىزمۇ ئۇنىڭدىن بۇرۇن بىر ھەممە ئۇيغۇرلارنى بىر ئاستىغا ئالىدىغان بىر جۇمھۇرىيىتىمىز، بىر دۆلىتىمىز يوقتى. سابىت داموللام ئۇنى بىزگە قۇرۇپ بەردى. سابىت داموللاممۇ بىلدى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ھاياتىنىڭ ئۇزۇن ئەمەسلىكىنى، دۆلىتى ئۇزۇن ۋاقىتقىچە تۇرمايدىغىنىنى بىلدى. شۇنىڭغا سابىت داموللاممۇ شۇنداق ئۇ دۆلەت 5 ئاي تىرىك تۇرسىمۇ، 5 ئايلىق دۆلەتنىڭ ئىچىدىمۇ پۇل، مۇشۇ يەردە پۇلنى كۆرگىلى بولىدۇ. پاسپورت، ھۆكۈمەت سىستېما، ھەممە نەرسىلەرنى قۇرغان. شۇنىڭغا بىزغىمۇ ئۇ دۆلىتىمىز بارتى، قاراڭلار، ئۆزىمىزنىڭ پۇلىمىز بارتى دەپ كۆرسىتەلەيمىز. شۇنىڭغا بىزمۇ شۇنداق ئۇنىڭ پاكىتلىرىنى، ئۇنىڭ نەرسىلىرىنى ئىشلىتىپ، بىزمۇ بۇ دۆلەتنى يېڭىدىن شۇنداق قايتۇرۇشقا، قۇرۇشقا تىرىشىشىمىز كېرەك.